یا رب بمحمد و علی و زہرا، یا رب بحسین و حسن و آل ابا، کس لطف برار حاجتم درد و سرا، بے منت خلق یا علی العالی، یا رب تو چنا کن کہ پریشان شوم، محتاج برادران و خیشان شوم، چیزے کہ دہی بدہ مراز در خیش، تا از در تو بر در ایشان شوم، یا رب ز قناعتم تونگر گرداں، وز نور یقین دلم منور گرداں، روزی من سوختہ سرگرداں، بے منت مخلوق میسر گرداں، یا رب یا رب یا رب در خلق تک یگا ہم نہ کنی، محتاج گدا و بادشاہ ہم نہ کنی، موے سیاہ ہم سپید کر دی ز کرم، با موے سپید رو سیاہ ہم نہ کنی، یا رب برسالت رسول الثقلین، وز بحر غلا کنندہ بدر و حنین، عصیان مرا دو حصہ کن در عرصات، نیمے بحسن بے بخش و نیمے بحسین، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا، ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، انت مولانا فانصرنا على القوم الكافرين، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين برحمتك يا